السلام علیکم بھائی، سارے شوقین حضرات، امید ہے کرینداں سارے ٹھیک ہوسو۔ تے ساݙا اڄ the topic ہے لاثانی دا۔ تے تہانوں اساں پچھلی ویڈیو دے وچ ݙسیا وی ہئی بھئی اساں انشاءاللہ تہانوں لاثانی دے پرندے اچھے توں اچھے ݙکھیساں۔ اڄ اساݙا جیڑھا پروگرام ہے سارا ہے لاثانی دا۔ لاثانی دے وچ اساں تہاکوں اے چیز ݙکھاوݨا چاہندے ہاں بھئی لاثانی ساݙے کولوں کافی تعداد وچ ہن۔ اساں تہاکوں ہر پرندے دی شوق وی کرساں تے اس دیاں باریکیاں وی سمجھساں۔ بعض اوقات بھائی زیادہ تر دھوکے دا شکار ہوندن، جس دے وچ او پیسہ زیادہ بھریندن تے انہاں نوں اچھی کوالٹی والی چیز نہیں ملدی۔ تے اساں انہاں نوں اے چیز سمجھاوݨی کہ ساݙے کولوں ہک تاں اچھی کوالٹی ہے، ݙوجھی چیز اے کہ اساں انہاں ساریاں کوالٹیاں سمجھاساں، جس دے وچ او جیڑھے اڄ کل دھوکے باز ودن وپاری، انہاں توں بچ ویسن۔ ساݙا چینل بݨاوݨ دا مقصد اے ہے بھئی پرندیاں دی اچھی دیکھ بھال، پرندیاں نال پیار، پرندیاں دی حفاظت، کیونکہ ہݨ گرمی دا موسم آ ڳیا ہے، ہݨ سارے شوقیناں نوں خاص ڳلاں دا خیال کرݨا پوسی، جس دے وچ خاص طور تے انہاں دے کول پاݨی 24 گھنٹے پیا ہووݨا بہت ضروری ہے۔ انہاں دی خوراک، مطلب ڳل دا ہے، سخت خوراک نہیں ہوݨی چاہیدی، خوراک انہاں دی او ہوݨی چاہیدی جیڑھی انہاں دی جلد ہضم ہووݨی چاہیدی ہے۔ تے او انشاءاللہ تہاکوں ساری ڳلاں سمجھساں۔ پہلے تہاکوں اے چیز ݙکھینا بھئی جیڑھا اساں پرندہ اے ہتھ چائی کھڑوتے ہاں، اس پرندے دیاں کوالٹی تہاکوں ݙساں تے اس پرندے دے بارے تہاکوں سمجھساں۔ اے ہݨ جیڑھا بھائی پرندہ ہے ساݙے کولوں، اے پرندہ مطلب ڳل دا ہے بالکل وائٹ پلے، وائٹ دم وچ۔ تے ایہدی ہݨ تساں نلی ݙیکھ سڳدے ہو، چورس نلی دے وچ وی بالکل کلی تاج جی، اکھ وچ بالکل اے نیلا رنگ آنا پیا جی، اکھ تساں ایہدی ویکھ سڳدے ہو۔ اے بھائی تہانوں اساں ݙسیا ہے بھائی ساݙے کولوں ماشاءاللہ لاثانی کافی تعداد وچ موجود ہن۔ تے اساں تہانوں انشاءاللہ اڄ تے ہک ہک پرندے دی شناخت، ہک ہک پرندے دی پہچاݨ تے ہک ہک پرندہ اڄ تہاکوں ݙکھیساں۔ جتنے بھرا شوقین حضرات ہن، ساݙے چینل نوں سبسکرائب کرو، فالو کرو تے لائک کرو۔ اساں تہاݙی محبت دے منتظر ہاں۔ تے ساݙے جیڑھا شوق کرݨ دا طریقہ کار ہے، او ایہی ہے کہ رل مل کے شوقین حضرات سارے اکٹھا شوق کراں۔ جیندے وچ تہاکوں پہلے اساں پہلی ویڈیو دی تہاکوں ݙسا ہی پیساں، انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ تہانوں لاثانی دی پہچاݨ کرساں، لاثانی پرندے وی وکساں۔ او اڄ ٹائم آ ڳیا ہے جیندے وچ اساں تہاکوں لاثانی پرندے تے لاثانی مادیاں تے لاثانی ٻچے، او اڄ تہاکوں اساں سارے شو کراوݨے ہن۔ وچ ہݨ پرندے دے وچ اپݨیاں کوالٹیاں ہن۔ ایہدے وچ تساں ݙیکھ سڳدے ہو، سفید ٻور ݙیکھ سڳدے ہو، ایہدا بالکل وائٹ دم ݙیکھ سڳدے ہو، ایہدے وائٹ پلے بالکل سفیدی سے تساں ݙیکھ سڳدے ہو۔ ایہدیاں تساں نلیاں ویکھ سڳدے ہو۔ ایہدے وچ بہت ساریاں چیزاں ہن جیڑھیاں مطلب ڳل ہے اکثر ݙیکھݨ وچ نہیں ملدیاں۔ اے جتنے وی پرندے ہن تقریباً سارے ہکے کوالٹی دے ہن، کیونکہ سارے میݙے اپݨے ہتھ دے ٻچے نکلے ہوئے ہن جی۔ ہک ہک ٻچہ مطلب ڳل دا اساں گارنٹی نال دعویٰ کر کے ݙے سڳدے ہاں تہاکوں۔ اے بھائی سارے بھرا ݙیہدے پئے ہو ساݙے کولوں ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙے کولوں جتنے وی پرندے ہن اچھی کوالٹی دے، تے جیندے وچ اساں ہک ہک پرندے the guarantee ݙے سڳدے ہاں۔ ساݙے کولوں کافی تعداد وچ پرندے موجود نے۔ کوئی شوقین حضرات اگر کسی ڳالھ دا کوئی گلہ شکوہ ہے تاں بالکل اساں اپݨا نمبر ݙیساں، اوہدے اتے ساݙے نال ڳل بات کوئی کسی قسم دے ساݙے کولوں پچھ گچھ کرݨی، او بالکل کر سڳدا ہے۔ اے بھائی سارے بھرا ݙیہدے پئے ہو ساݙے کولوں ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙے کولوں جتنے وی پرندے ہن اچھی کوالٹی دے، تے جیندے وچ اساں ہک ہک پرندے the guarantee ݙے سڳدے ہاں۔ ساݙے کولوں کافی تعداد وچ پرندے موجود نے۔ کوئی شوقین حضرات اگر کسی ڳالھ دا کوئی گلہ شکوہ ہے تاں بالکل اساں اپݨا نمبر ݙیساں، اوہدے اتے ساݙے نال ڳل بات کوئی کسی قسم دے ساݙے کولوں پچھ گچھ کرݨی، او بالکل کر سڳدا ہے۔ اے ماشاءاللہ تساں ساݙے کول بریڈر چیک کر سڳدے ہو۔ ساݙے کول ہک بریڈر نہیں، ساݙے کول کافی تعداد بریڈر موجود نے۔ تے تساں ہر پرندے نوں باریکی نال ݙیکھو تاں تاکہ تہانوں پتہ چلے بھئی واقعی ہر بریڈر علیحدہ علیحدہ کوالٹیاں تک، لیکن شوقین دی اکھ جیڑھی ہوندی او پرندے نوں پہچاݨ گھندی ہے۔ اے سارے جی ٻہوں پراݨے بلڈ چ اے سارے پرندے چلدے پئن۔ ساݙے کولوں مطلب اللہ مکسنگ ہوئی کونی، ساݙے کول اوہی پراݨا خون مشکیں دا چلدا پیا۔ اے جی اسے بریڈر دے اے پچھے سارے ٻچے ہن جی، کھلے پھردے پئن جیڑھے۔ اے جیڑھیاں مادیاں ہن جی، اے ساریاں جی اسے دے خون دے وچوں ہن، اسے دے بلڈ دے وچوں ہن جی۔ اے تساں ݙیکھ سڳدے ہو ساݙے کول ماشاءاللہ کافی تعداد دے وچ لسانی موجود ہن، جس دے وچ ساݙے کول الحمدللہ کافی پراݨی بریڈ ہے ساݙے کولوں۔ اساں تہاکوں پہلے وی لسانی ݙکھائن، اوہدے وچ وی، اے ہݨ تساں ݙیہدے پئے ہو، اے وی، اے ساݙے کولوں کافی تعداد دے وچ لسانی موجود ہن۔ کسے بندے نوں کسے قسم دا کوئی چیز پچھݨی ہووے، رابطہ کرݨا ہووے، اساں بھائی تابعدار ہاں ہر ڳل کرݨ۔ جس بھائی نوں ساݙے کول لسانی دے بارے معلومات گھنݨی ہووے، کیونکہ اساں پچھلی ویڈیو تہاکوں ݙسائی بھئی انشاءاللہ اساݙی جیڑھی نیکسٹ ویڈیو ہوسی، او ساری لسانی دے متعلق ہوسی۔ تے لسانی تہانوں اساں پہلے وی ݙکھائن تے اے وی ہݨ تہانوں اساں کافی تعداد وچ ݙکھیندے پئے ہاں۔ تے ساݙے کولوں سیٹ اپ دی ماشاءاللہ کوئی کمی بیشی کوئی نہیں۔ سیٹ اپ ساݙے کول بہت ہی اچھا ہے، کھلا ہوادار ہے۔ تہاکوں پہلے وی ݙسیا بھئی ساݙا چینل بݨاوݨ دا مقصد اے ہی ہے بھئی پرندے نوں کھلی جگہ تے رکھو، صاف ستھری جگہ رکھو۔ تے انہاں دے کھاوݨ پیوݨ دا، انہاں دے پاݨی دا بندوبست مکمل ہووݨا چاہیدا ہے، تاکہ گرمیاں ٻہوں زیادہ آ ڳئیاں، گرمیاں دے وچ مرغے تہاݙے ڈسٹرب نہ ہوون۔ اے ساریاں پراݨیاں لسانیاں مادیاں جی۔ ساݙے کول جیڑھا پراݨا بلڈ کافی عرصے توں چل رہیا ہے جی۔ ایہدے وچ تساں ݙیکھ سڳدے ہو بھئی کسے مادی دے وچ کسے قسم دا کوئی شک شبہ ہے ہی کونا۔ اے ساݙے کول بریڈر ہن جی، پہلے وی تہاکوں وکھائن بریڈر، اے وی بریڈر ویکھن۔